मैं होती यूट्यूब चैनल साचान मैं यूट्यूब चैनल लाइक सब्सक्राइब शेयर बकने और घंटी जन का भी अलमा बे चिया के मेनू की वीडियो शुमारा आसानी से रसा پاد روحن ترا ارساں گراہاں شدے پاد روحن ترا ارساں گراہاں شدے باریں چنتروش تو امروز تماہاں شدے پاد روحن ترا ارساں گراہاں شدے باریں چنتروش تو امروز تماہاں شدے ماہکانی و وطی سائگا اشتاق نکان ماہکانی و وطی سائگا اشتاق نکان ماہ شہازہ کجاں تھن لگی چاہاں شدے ماہکانی و وطی سائگا اشتاق نکان ماہ شہازہ کجاں تھن لگی چاہاں شدے ای تسلاح پا باندھا تا ترا کس ندان ای تسلاح پا باندھا تا ترا کس ندان تو دلا باری کئی وستانی سباہاں شدے ای تسلاح پا باندھا تا ترا کس ندان تو دلا باری کئی وستانی سباہاں شدے لنٹ ہوشاں میاں تیاس ندارا چما لنٹ ہوشاں میاں تیاس ندارا چما تو وطی دامن دارے میں نگاہاں شدے زند چاروچی بہارے کے شپے صحب لکھاں زند چاروچی بہارے کے شپے صحب لکھاں دی میں روچاں پر زرے گستگ ماہاں شدے زند چاروچی بہارے کے شپے صحب لکھاں دی میں روچاں پر زرے گستگ ماہاں شدے تی بہشت روش میں دامن کدی بھی حال نبی تی بہشت روش میں دامن کدی بھی حال نبی میٹ تو گریوے دلے دراہی گناہاں شدے پاد روحن ترا ارساں گناہاں شدے باری چتروس تو امروز تماہاں شدے منتوار